magic. Captain magic. Captain magic. Captain magic. عاد إليكم من جديد. السلام عليكم ورحمة الله وبركاته، ازيكم اخباركم يا جماعة؟ النهاردة الحلقة الخامسة وهنقابل فريق مجد في لعبة كابتن ماجد، فيا ترى ايه اللي هيحصل؟ الماتش اللي فات كان الى حد ما حماسي شوية، بس كان بصراحة الحلقة الثالثة بتاعت الاخوان شوقي هما اللي بهدلوني فيها، فخلونا نشوف بقى المباراة مع مجد هيكون شكلها عامل ازاي، وخلونا نبدأ ونقول يلا بينا. المباراة التالية全国47のチームが参加して行われたこの大会、ついに4校を残すのみとなった。大空翼を中心に大会3連覇を目指す前回覇者、静岡代表南葛中学。チームワークが強いキャプテン松山が引っ張る北海道代表フラム中学。地元埼玉代表。 هو مش هيظهر، بس مش هيظهر غير في الماتش النهائي من الاخر بقى. الماتش قدام بس ما هيكون صعب على فكره. 全国中学生サッカー大会準決勝第1試合、東邦学園対明和東。準決勝後半ついに均衡が破れる。選手権は明和東、東邦ゴール前のこぼれ球に対し明和東の特攻スライディング部隊が発進、スライディングシュートで1点をもぎ取った。そして東邦学園のメンス、 ゴールキーパーは渡しますくん。東邦学園ディフェンス全国大会初失点だ。これで明和東が決勝進出へ一歩リード。一方東邦学園準決勝までチームを引っ張ってきたミッドフィルダー澤田くんが今日はここまで不調。元チームメイトの明和東の選手たちに動きが読まれており、ゲームが組み立てられません。 3年連続決勝進出を狙う東邦学園、これは苦しい展開だ。こんな時キャプテンが休暇さんがいてくれた。待て、休暇。この試合お前を使うつもりはない。 レンチン、それこれは監督命令だ。やめて、やめば命令。あんたはこの世で一番偉いのか。あんたの言うことは全て正しいのか。なぜこの試合に俺が出られない。ヒューガー、 負けるな、みんな。たかが言ってんだ。お前らなら必ず逆転できる。この試合だけは俺らで勝つんだ。勝ってくれ、みんな。キャプテン、俺は決勝戦には必ず出る。よし、やるぞみんな。キャプテンの言う通り、たかが言ってんだ。そうだ、取られたら取り返せ。 サッカーはそれしかないんだ。よし、キャプテンの力を借りずに勝つぞ。この試合、ああ、ここで試合終了のクルー。ما جابوش ليه بقى اللي حصل؟ يعني خلاص فريق توهو بتاع بسام كسب، يعني لما كانوا يجيبوا لنا، دي برضو من ضمن الحاجات اللي اكتشفتها يعني محبطه شويه في اللعبه. يعني جابوا شاشه سودا وتي تي تي اللي حصل بقى هو بيحكي لك.
طب ما تفرجونا. よし、よかった。よくやってくれたみんな。全国大会直前にキャプテンの任務を捨て勝手にチームを抜け出しよう。その時選手たちはこのヒューの小次郎を信頼している。اسمه كونياكي ده كده هو بيلعب اكيد سكران. مامون كامباريو قاعد مكمبر في لو حد فاكر اساسا رعد كان لاعب كاراتيه اساسا. هما في النهائي كده والماتش بقى ده الفيصل ما بين ماجد ومجد بيكسب فيهم على النهائي على طول. طبعا احنا لازم نكسب عشان نكمل القصه يعني شيء بديهي يعني بقول حاجات جديده انا الصراحه. سينكوك ساينا ساينتيكا今日の相手フラノチュは攻守に粘り強いチームワークを武器とする強敵だ。その中心はキャプテンの松山。彼のプレーがフラノチュの出来を左右する。つまりその松山を抑えて中盤を支配すればおのずとこちらのペースになる。はい、うちもチームワークでは負けていない。相手が粘るならこちらはそれ以上に粘るんだ。いいな。大丈夫か翼、怪我の方は。うん、足も肩も昨日より全然いい。とにかくあと2試合体が粉々になっても俺はやるよ。翼がそこまで燃えてるんじゃ俺たちもやるしかねえな。暑いけど今日も頑張ろうぜ。今日が今大会最大の難敵と言っていいだろう。明日のことは考えず、この一戦に全力を挙げてぶつかるんだ。はい。その難敵なんかつ、怪我をしているとはいえ、中心はやはり大空翼だ。しかし、翼さえ抑えればなんとかなる。そのマーク、今日は頼むぞ、松山。はい、任せてください。よし、じゃあ例によってスタミナドリンクを飲んで試合に臨むか。マネージャー。どうしたマネージャー。あれマネージャー何持ってるんだ。実はみんなにハチマキをつけてきたんです。ハチマキ。でもどのチームもハチマキなんかしてないから。どれ見せてみるよ。へえ、全軍作ったのか。大変だったろう。そういえば藤沢は2学期からアメリカだったよな。そうか。よし、せっかくマネージャーが作ってきてくれたんだ。今日はこれをして試合に出ようぜ。賛成賛成。よし、
気合入るな。うん、目立っていいじゃないか。松山君、これ一本ずつにみんなの背番号を刺繍したの。お、本当だ。ありがとうな、マネージャー。さあ、まもなく始まります。準決勝第2試合。北海道代表富良野中対静岡代表南葛中の試合。この試合、両キャプテン同士が背番号9でミッドフィルダーという取り合わせ。まずは中盤をどちらが抑えるか、これが勝負のキーポイントになるでしょう。果たして明日東邦と決勝戦を戦うのはどちらのチームになるのか。試合前から両校の激しい応援合戦は始まっています。その大声援の中、両チームイレブンが入場してきました。おっと、富良野は全員ハチマキを締めての入場です。それだけ打倒南葛にかける意気込みがあるのでしょう。はい、富良野サッカーの集大成、打倒南葛、今日果たさせてもらうぜ。松山君、俺は負けないよ。あと2つ必ず勝つ。俺は日本で負けるわけにはいかないんだ。優勝候補の南葛と東邦、ここで富良野が劣っているのは得点力だ。守りとチームワークはどこにも負けていない。だから得点力さえつけば全国制覇だって必ずできるはず。しかし俺には翼やヒューマのような天性のサッカーの才能はない。だから必死で練習してきた。才能のない奴は努力するしかないんだ。その努力、マグデライブも前やざらめ。勝って松山くん、翼くん、怪我がひどくなりませんように。المباراة الحماسية برضو هنشوف. نبدأ المباراة. هكا بدأنا ركلة البداية. يا ابن يا حبيبي يا ابني ليه ما جاتش مش راضي تيجي ليه؟ انا مش فاهم. ここまで運べるか。小田君、ロングパスを受けます。いけ。
ماشي ماشي ضعيف شوي. هو فيش كاتسين ليه لحد دلوقتي. ماتسيو مكوبي. ايوه كده. ضعفوه شوية. كده. ماشي. تاكاسكي اسمه تاكاسكي جبل. يلا بينا بقى الاول. ضعف وبص بوصل لحد فين كويس. وما فيش اي قط سين ليه يا رجال. طب اجيب جونه بعد كده نشوف. ايه ده ماجد ده بتعمل ايه بتطلعها تاني؟ روح رياضيه روح رياضيه ثرو يو. والله المذيع بيفكرني باللعبه اليابانيه زمان ايام بلاي ستيشن 1 كنت بحبه. اوه الدخله بتاعته. اجيب جون الاول وبعد كده نبقى نشوف. ليه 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 يا حبيبي. يلا ايه بعدها لك. ضعفها يا ابن الذين. اضعفها. يلا بينا بقى الحماس المطلق. ليه بقى ليه. ماتسياماكو كابتن. هو انا اللي عامل الهجوم المطلق ولا هما؟ ليه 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 دي هبل دي هبل ده هبل ده هبل مني. اوي ناني. يا نهار اسود. خلص راح ولا كأني عملت حاجة. قوم بقى جرايا لا انت لا. Let's do this, guys. يا تكي يا حسين يا دي حسين. اوبا اصبر اصبر. طبعا هتخش عشان البي بيتفاجئ. طبعا طبعا البي بيتفاجئ طبعا الحارس. طيب ادي الاول وربنا يستر ربنا يستر. عامل شغل انا قدام وبتاع ماشي. يوش. طيب خلصنا بقى. يلا بقى ولا نال ولا حاجه يا سيدي.俺たちキャプテンのロングシュートは無敵だ。
大空翼のドライブシュートに匹敵するぐらいにね。あのシュート相当訓練を重ねてきた。松山君、ماشي يا اختي لو سمحت بقى يلا بقى. ليه بقى؟ نوت فير نوت فير كده. أمال مين اللي هيجيب أجوان يا سيد؟ حمو حمو مين يا フラノは一心同体だ。イレブン全員で戦うぜ。
なあみんな、ああ負けないぞ、翼、負けないぞ、松山君。バディショって。クロマン。الله عليك يا ابني يا ابني عادي يا حبيبي عادي يلا ما جيت holy shit let's do this تعالوا يا ابن الذين صبا قرب يضعف قرب يضعف ايه ده خلاص فدله فهنونة ينفع كده ينفع كده يا ناصر يا ناصر يا بقى صدق برزج كم التعادل جاي والفوز جاي هيا لنصنع النصر ليه بقى تعادل يس يس سباسا كاتسين
يا عم ابوس ايديك يا عم ابوس ايديك. يا سلام حلو. سودا سودا سنتك سودا. تقول ايه يا عم؟ سورا يا الله ماتش بسام مستنينا. Nicely done. بصيله بقى والله دايس بوس. لا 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 طب شو طيب اي حاجة نايس. يا راجل ماتسياما اللي معاك كورة. شكرا يا ماتسياما. يا انا اسف يا ماتسياما. نو النبي نو النبي. صدها صدها. ايوه كده. برضه اتصاب. المفروض كنت اطلع بره. ماشي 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 ماشي. قربنا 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 قربنا. جرالي جرالي مش حد عاجبك ليه ولا ايه؟ يا نهار اسود ركلات الترجيح. شكلنا هنعيد الماتش ده يا جماعه. شكلنا كده. بحس ان الوقت قصير قوي. انت حارس انت خاين. انا شفتك في كذا فرقة. ركلات الترجيح 50% 50%. يلا يا عم يلا ربنا يستر يلا. الاول ماجد
تولد يا سلام. يا سلام في النص. ايوه شغل الفيفا ده نعرف. انا مش عارف اعرفك على جنب ولا مش عارف. يا ضيعش يا حسام. اوعى يا حسام. اوعى يا دي. جول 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 جول. حارس. يختين. اوعى يا ناصر. يا ولد انا اساسا كنت اشوطها في النص وهو وقف في النص الحمد لله. اوضه المهاجم. المهاجم بقى يضيعها. يا استر يا رب. خوفي منك انت. الحمد لله. الحمد لله. يويو يويو يويو. ما كسب. ماشي ركلة الترجيح. ركلة الترجيح. وما السلام. الماتش الجاي انا بالبسام. مسكوا تاني ولا ايه؟ انا قلت كده. あれだけの力が出せるんだからな。松山君。松山君。負けるんじゃねえぞ。さあ、立てみんな。今まで応援してくれたスタンドのみんなに最後の挨拶だ。キャプテン。みんな、整列だ。 اكتب على طرف اغاني صبر قلبي الوحدان. كابتن مانيجر سويسوكي
日お母さんが迎えに来て出て行ったぞ。マネージャー、何？これからすぐにお父さんのいるアメリカに立つんだそうだ。お前たち、ずいぶん世話になっただろう。だから、戻ってきたら挨拶させようと思ったんだが、時間が。行くぞ松山。車きっとまだどこか。あの車か。ふさわ。ふじ。たま、いやがまま جيبه طيب يعني ما جيبه。I love you, Yujiko. 松山くん。ですよね。やっぱり。サフタジン。藤沢。どうやら。間に合ったみたいだな。どうして？お前が車で行った後、サッカー協会の人が車で送ってくれたんだよ。できるだけスピードを出してもらってさ。松山くん。スピード。松山くん、明日から違う。え？ちょっと待って。ああ、いいよ。ハンカチが汚れちまう。ダメよ。だってこんなに違う。こうやって傷の手当てしてもらうのはこれが最後だ。松山くんはいつも無茶なプレーするから一番怪我が多かった。思い切ったプレーと言ってほしいな。Thank you. Hello? どうしたんだよ。だってこんなところに急に現れるから。なんだよ、お前がいけないんだぜ。サッカー場の前からタクシーを追いかけて藤沢って呼んだのに気がつかずにそのまま行っちまうから。この傷だってその時アスファルトにつまずいてさ。いや、ハラアディアン泣くなよ。マッディア泣くなってば。涙拭けばいいじゃないか。お前のハンカチ俺の膝の上にあるんだし。松山君。キャプテン、どこまで行ったんだろう。まさか空港まで追いかけて行ったんじゃ。でもそんなお金持ってないだろ。なんだこの番号、どんな方。はい、もしもし監督。松山。すみません監督、今空港なんですけど。お前本当に空港まで。これからサッカー協会の人に送ってもらいますので宿舎に戻っていってください。よし、分かった。キャプテン、空港まで行ったのか。まあ、諦めないってのはキャプテンらしいといえば嬉しいな。そういえば、藤沢がキャプテンをってのはなんとなく察してたけど、キャプテンは藤沢をどう思ってたんだろうな。これは、怪
ってきたら質問攻めだな。ほどほどにしておいてやれよ。まったく、あるほど言ったのに無理をしよって。لا بقول لك ايه، ده احنا عندنا ماتش مهم. اعمل فيك ايه؟ قال ان في مدعكي انت عاوزها مدعكي، عاوزها مدعكة يا ماجد. هيتحايلوا عليه بقى. その決勝、シュウがキャプテンを試合に出してください。こ
もらえないなら、俺たちは明日の決勝戦出場をボイコットします。طيب يا عم بتقطعوا منتجات شاطر شو بقى سكوا اضربوا بقى يا عم اخلص بقى يا عم ده ايه العند ده ايوه الله يحسن اقول وريني بقى لسه بتعرف تشوط ولا لا ولا ايه مثلا يعني この東方はお前がいなくても全国大会の決勝まで勝ち上がってきた。監督、それはその原動力となったのはフォワードの反町、ミッドフィルダーの澤田、ゴールキーパーの若島津、ヒューマン。もしこの3人からゴールを割ることができればお前を試合に出そう。そこは疑問はありません、うん、ただしこの3人がお前を試合に出させたい人に決めた場合必要は認めるわしの目を止めませんから。いいな、サリバチ、サオダ、任せます。任せます。はいはい。準備はできたな。はい。笛を吹け。確かに監督の目はごまかせない。ヒューガさん、全力で行きます。俺は試合に出る。このタイガーショットで翼を倒すんだ。ما جابوش ليه؟ اوكي. الماتش الجاي الماتش الاسطوري فريق ماجد وفريق بسام. ماجد وبسام يعني. طيب يا جماعه يا رب الحلقه تكون عجبتكم. ما قلتش الفيديو. يا رب الحلقه تكون عجبتكم. ننتظر ان شاء الله الحلقه الجايه هيبقى المباراه التاريخيه في اسطوره كابتن ماجد. ما تنسوش تعملوا لايك وشير وسبسكرايب للقناة وتتابعوني على فيسبوك وإنستغرام وعلى تويتر. وشكرا لكم جدا جدا جدا. السلام عليكم.